امام حد بلند کر کے حیدری حسینیت یزیدیت پاک سیداد دشمن تلانت کن فز ملون تلانت برمل ملون تلانت ابن ملجم ملون تلانت بر محمد وال محمد بلند صلوات تلاوت فرمائے مولا فرمیندے اس بندے دے رزق وچ کدی کمی نہیں آندی جڑا ساڈی ذات تے کھلے دل نال درود پڑھدا ہے بلند صلوات میسم کو انتظار تھا سولی کا اس قدر میسم کو انتظار تھا سولی کا اس قدر پودے کو پالتا رہا اولاد کی طرح ایک صلوات ایسی پڑھو بادشاہ رزاد حرم یاد آ جاوے اللہم ماشاءاللہ لا حول ولا قوة الا بالله العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم اللهم صل على الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمومنین صلوات اللہم صل علی السلام سلام علی سید الانبیاء والمرسلین سونے نبی دی ذات سونی صلوات اللہم صلی اللہ وَاں وَسِيَّهِ وَاں وَزِيرِهِ وَخَلِیفَتِهِ وَاں وَارِثِ عِلْمِهِ علم الولین والآخرین برعظمت مرتضی صلوات صلی اللہ الذی روطت لہ شمس مرت عین ضربت علی فی یوم الخندق افضل من نبادت سکلائن جرت نال حیدری اما بعد فقاعد قول اللہ تبارک و تعالی فی کتاب المجید و فرقان الحمید و قوله الاحد بسم اللہ الرحمن الرحیم ان الدین عند اللہ الاسلام صلوات دعا ہے اللہ اس عبادت نو اپنی بارگاہ وچ قبول فرماوے مجلس حسین چلا کوئی بیمار ہے تو شفا عطا فرما کوئی بھی اولاد ہے تو اللہ حیاتی اللہ وارث عطا فرما بانیان مجلس دے اللہ عزت رزق بخت وچ مزید اضافہ فرما دور قریب تو جتھوں جتھوں مجلس تو رہے ہو اس تو وڈی دعا میں دے ہی نہیں سکدا ماں حسین دی تانوں کسے کمینے دا محتاج نہ کرے بھائی زوار حسین دی بیٹی نو مالک شفا عطا فرماوے بہت بڑی دعا تہاڈے حق کے چلا جتنے مومن آئن کسے نو تنی دیر تک موت نہ دیویں جب تک وہ چودہ دا زوار نہ بن جائے لکھاں تے کروڑاں دعاواں دی سب تو وڈی دعا ہے اللہ ساڈے حقیقی وارث امام زمن دے ظہور اچ تاجیل عطا فرما صلوات ایسی ہو تمام دعاواں قبول ہو جاویں
نہیں سلوات ایک ایسی پڑھو روحانیت ود جاوے مجلس دی مل کے سلوات اللہم صلی اللہ اجازت ہے سارے اندھی گفتگو دا آغاز کر دے پڑھے لکھے صحبان تشریف فرماؤ کوئی میں پہلی دفعہ جناب دی بارگاہ حاضر نہیں ہویا ایک ایک چہرے دے میں مزاج تو واقف ہاں اپنی تقریر دا پہلا جملہ میں جناب دی گوش گزار کر رہے ہیں کہ جس بادشاہ دے قدمہ تے سر رکھ کے کائنات دا بادشاہ علی فخر کرے اس بادشاہ نو محمد مصطفیٰ تھوڑا جے ماحول مجلس دا بس بزرگان دی دعا مل جاوے تو قبولیت ہو ویسی انشاءاللہ کیونکہ نور دے دو حصے ہیں ایک دا نام محمد ہے ایک دا نام علی ہے عرشان تے دعاں دے نام اللہ نے رکھے فرشان تے دعاں دے نام ابو طالب نے رکھے ہاتھ کھول دیو مہربانی کرو جنان دین تے احسان یاد ابو طالب دا ہے دری یا علی ابن ابی طالب بلکہ میں انج کیوں نہ آگاں پڑھے لکھے صاحبان بھئی عرشان تے دعاں دے نام رحمان نے رکھے فرشان تے دعاں دے نام عمران نے رکھے بسم اللہ جی بسم اللہ جی اور ایک گل ذہن وچ رکھیا ہے ساڈی زبان وچ طاقت ہے ہی نہیں وسعت ہے ہی نہیں بھئی اسی عزت سیدات بہ ناصر شاہ جی کوئی لفظ آکھیے ساڈی زبان وچ طاقت ہے ہی نہیں بس میں اتنا آکھ سکدا بھئی اللہ نے جڑا محمد تے سب تو وڈا احسان کیتا ہے وہ احسان دا نام زہرا بسم اللہ جی ایک انگریز رائٹر ہیں بھائی کمر لندن دے اندر ہو ران دین برائن ہوں دا ندام ہے انہیں عزت مصطفیٰ تے کتاب لکھی کتاب ایک پہلا جملہ انہیں ایسا لکھیا کتنی ایک دعا دے ہو میرا خیال ایک گلے جو زور ہوئے تو میں زور لان دی ضرورت ہی نہیں کتنی ایک دعا دے ہو تے حق ادا ہوئے انہیں کہ محمد عربی نے دین اسلام میں ایسا کردار پیش کر دیا کہ مال لوٹ لوٹ کر کھانے والے کا جو لوگوں نے پکارا ہوگا اور سینہ کی نوک پر رو پڑے پھر مولا حسین کیوں پھر سکینہ کو کسی شخص نے مارا میں بسم اللہ کرام جڑے معصومہ دے دردان تے ہائے کر دے اپنے دکھاں چاہے میں بسم اللہ کرام مالک ہائے قبول فرماوے میں بسم اللہ کرام ظلم بڑے ہوئے بڑے ظلم ہوئے بڑے ہی ظلم ہوئے مگر سب تو زیادہ زخمی ہے مریم کربلا علی اکبر بادشاہ دی بھین اتنا کماریا نے میری سینوں اتنا ماریا نے ہن دو سترہ مگر ہے زندگی درون اتنا ماریا نے میری سین پہ یادی ہے بابا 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 میں دوڑتے اونٹوں سے کئی بار گری ہوں امیر بندہ بھئی نواب بندہ جڑا ہائے نہیں کر سکیا بابا میں دوڑتے اونٹوں سے کئی بار گری ہوں مارا ہے مجھے شمر نے ہر بار اٹھا کر اوہ میں بسم اللہ کرام میں بسم اللہ کرام مالک بزرگان دیاں سو قبول فرماوے میں سیدان توڑا مہمان زندگی دا کوئی پتہ نہیں اور مجلس دا مقصد بھی دعا ہے میرا دل میں توڑے وستک دعا کران ذرا سارے جھولیاں پھیلاؤنا جھولیاں پھیلاؤ سارے پالنے والا آئے دے دیں دا صدقہ بی بی بطول دے زخمی پاسے دا واسطہی حسین بادشاہ دے آخری سا دا واسطہی اللہ جتنے مومن آئے ان کو شیعہ یہاں لے سنتے اللہ انہاں اتنا کریز کا دے دھیاں لے جاوے بہنا اللہ بہنا لے جاوے جندی ضعیفہ ماں لے جاوے مالک اللہ انہاں ایک واری شام دا او غریبہ اللہ قبرستان وکھا جتے سجاد ایک چولے چھ بہن دا بھنا او میں بسم اللہ کرام میں بسم اللہ کرام میں نو کرام بابا ماتمی دی جتی دا نو کرام میں بسم اللہ کرام مالک تو انہوں قبرستان بھی کھاوے بڑی غربت غریبان لے قبرستان مولا باز دی ذریعے جتنے زوار عذر حد کھڑا کرو مجلسے سرکار باز دی ذریعے الحمدللہ جڑے نہیں گئے مولا تو ان جلدی بلاوے تو سا مولا دی ذریعے سلام کیتا اسی اے میرے استادہ من گلدسی آدھنا ہی تو کچھ سال پہلے جدوں سے گئے ہیں نا مولا دی ذریعے ہر کوئی سلام کر دے لیکن تھلے جتے پانی تواف کر وہ آدھن ساڑھے کافلے دے نالنا دو چھوٹیاں چھوٹیاں بچیاں
ਕੋਈ ਏਡਾ ਰਾਜ਼ੀ ਹੈ ਮੌਲਾ ਬਾਸ ਉਹਨਾਂ ਬੱਚੀਆਂ 'ਤੇ, ਉਹ ਖੁਦਾਮ ਉਹਨਾਂ ਬੱਚੀਆਂ ਨੂੰ ਥੱਲੇ ਉੱਥੇ ਲੈ ਗਿਆ ਜਿੱਥੇ ਪਾਣੀ ਤਵਾਫ ਕਰ ਰਿਹਾ ਹੈ। ਉਹਨਾਂ ਬੱਚੀਆਂ ਕੰਮ ਕਿਹੜਾ ਕੀਤਾ, ਮੌਲਾ ਬਾਸ ਦੀ ਜ਼ਰੀ ਦਾ ਪਾਣੀ ਉਹਨਾਂ ਬੋਤਲਾਂ 'ਚ ਭਰ ਲਿਆ। ਉਹ ਆਦਿਨ ਜਿਹੜਾ ਬਹਿਰ ਆਈ, ਇਹਨਾਂ ਸਭ ਬੱਚੀਆਂ ਦੀ ਬੜੀ ਮਿਹਨਤ ਕੀਤੀ, ਸਾਨੂੰ ਪਾਣੀ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰਾਓ। ਉਹਨਾਂ ਬੱਚੀਆਂ ਆਪਣੇ ਸਮਾਨ ਦੀ ਇਤਨੀ ਹਿਫਾਜ਼ਤ ਨਹੀਂ ਕੀਤੀ, ਇਹ ਪਾਣੀ ਉਹਨਾਂ ਸਾਰੇ ਰਾਹਾਂ ਨਾਲ ਲਾ ਕੇ ਰੱਖਿਆ। ਹਾਂ ਇਵੇਂ ਕਰੀ ਜਿਵੇਂ ਜਨਾਜ਼ਾ ਉੱਠਦਾ ਪਿਆ ਹੋਵੇ। ਉਹ ਆਦਿਨ ਤੁਸੀਂ ਜ਼ਿਆਰਾਤ ਕਰਦੇ ਰਹੇ, ਸਾਨੂੰ ਗੱਲ ਦੀ ਸਮਝ ਨਾ ਆਈ, ਗੱਲ ਖੁੱਲੀ ਜਾ ਕੇ ਸ਼ਾਮ ਵਿੱਚ ਜਿਹੜਾ ਸਲਾਰ ਐਲਾਨ ਕਰਕੇ ਆਖਿਆ ਨਾ, ਸਾਹਮਣੇ ਰੁਬਾਬ ਦੀ ਜ਼ਖਮੀ ਕੰਨਾਂ ਵਾਲੀ ਧੀ ਦੀ ਕਬਰ ਆ ਗਈ। ਤੁਹਾਡੀ ਹਾਏ ਨਿਕਲੀ ਹੈ ਬੱਚੀਆਂ, ਕੰਮ ਕਿਹੜਾ ਕੀਤਾ, ਭੱਜ ਪਈਆਂ ਮੌਲਾ ਬਾਸ ਦੀ ਕਬਰ ਦਾ ਪਾਣੀ ਮਾਸੂਮਾਂ ਦੀ ਕਬਰ 'ਤੇ ਸੱਟਣਾ ਸ਼ੁਰੂ, ਅਤੇ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਆਦੀਆਂ, ਮੇਰੀ ਸੈਣ ਚਾਚਾ ਬਾਸ ਮਾਫ਼ੀ ਮੰਗਦਾ ਹਾਂ, ਚਾਚਾ ਦਾ ਇੱਕ ਰਮਾਨ ਇੱਕ ਹਮਲੇ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਮਿਲ ਜਾਵੇ ਆ, ਇਹਨਾਂ ਤੋਂ ਪੁੱਛਾਂ ਇਹਨਾਂ ਲਈ ਉਸ ਘਰ ਨੂੰ ਪਾਣੀ ਕਿਵੇਂ ਨਹੀਂ। ਬਿਸਮਿਲਾ ਬਿਸਮਿਲਾ ਬਿਸਮਿਲਾ, ਮਾਂ ਸ਼ਬੀਰ ਦੀ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇ ਬਈ, ਮੈਂ ਨੌਕਰਾਂ ਬਾਬਾ ਜੀ, ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ, ਮੈਂ ਲੱਖ ਵਾਰੀ ਆਖਾਂ, ਮਾਂ ਸ਼ਬੀਰ ਦੀ ਬਈ ਤੁਹਾਡੇ 'ਤੇ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇ। ਚਲੋ ਮੈਂ ਇੱਕ ਹੋਰ ਲਫ਼ਜ਼ ਆਖ ਦੇਵਾਂ, ਅਜ਼ਾਦਾਰੋ ਹਰ ਜ਼ਰੀ ਦੇ ਵੰਜਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਨਾ ਇਜ਼ਨੇ ਦਖੂਲ ਪੜਿਆ ਪੈਂਦਾ, ਔਰ ਸੈਣ ਦੀ ਜ਼ਰੀ ਦੇ ਬਾਹਰੋਂ ਜਦੋਂ ਮੈਂ ਗਿਆ ਤਾਂ ਜਿਹੜਾ ਇਜ਼ਨੇ ਦਖੂਲ ਹੋਈ ਉਸ ਵਿੱਚ ਬਾਰਵੇਂ ਇਮਾਮ ਦਾ ਇੱਕ ਸਲਾਮ ਲਿਖਿਆ ਖਲੋਤਾ, ਔਰ ਇਹ ਫਿਤਰਤ ਦੀ ਬਾਤ ਹੈ। ਪੁਰਾਣੇ ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗ ਬੈਠੇ ਹੋ, ਮੈਂ ਕਿਹੜੀ ਸ਼ਾਇਦ ਤੁਹਾਨੂੰ ਸੁਣਾਉਣੀ ਹੈ, ਜਿਹਨਾਂ ਨਹੀਂ ਨਾ ਰੋਣਾ। ਬਾਬੂ ਜੀ ਤੁਸੀਂ ਹਰ ਇੱਕ ਦੋ ਮਹੀਨੇ ਬਾਅਦ ਜਾਂਦੇ ਹੋ, ਤੁਸੀਂ ਜੁਮਲਾ ਜ਼ਿਆਦਾ ਸਮਝ ਸੋ, ਜਿਹਨਾਂ ਨਹੀਂ ਰੋਣਾ ਉਹਨਾਂ ਕਰਬਲਾ ਜਾ ਕੇ ਵੀ ਨਹੀਂ ਰੋਣਾ, ਜਿਹਨਾਂ ਰੋਣਾ ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ ਇੱਥੇ ਹੀ ਦਿਲ ਵਿੱਚ ਕਰਬਲਾ। ਬਈ ਨਜਫ ਆਬਾਦ ਕੁਝ ਮਹੀਨੇ ਪਹਿਲੇ ਜਦੋਂ ਮੈਂ ਗਿਆ ਨਾ, ਮੌਲਾ ਅਬਾਸ ਦੇ ਹਰਮ ਵਿੱਚ ਗਏ ਹਾਂ, ਸਾਡੇ ਕਾਫਲੇ ਦੇ ਨਾਲ ਬੰਦੇ ਐਸੇ ਹਨ, ਸਰਕਾਰ ਅਬਾਸ ਦੀ ਜ਼ਰੀ 'ਤੇ ਨਹੀਂ ਰੋ ਸਕੇ। ਹਾਂਜੀ ਨਹੀਂ ਆਈ, ਨਹੀਂ ਮਨਜ਼ੂਰੀ ਮਿਲੀ, ਮਜ਼ਲੂਮ ਕਰਬਲਾ ਦੀ ਜ਼ਰੀ 'ਤੇ ਨਹੀਂ ਹਾਂਜੀ ਆਈ। ਉਹ ਬੰਦੇ ਜਿਹੜੇ ਕਰਬਲਾ ਨਹੀਂ ਰੋ ਸਕੇ, ਜਿਹੜੇ ਇਰਾਨ ਨਹੀਂ ਰੋ ਸਕੇ, ਉਹਨਾਂ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਮੈਂ ਬੱਚਿਆਂ ਦੀ ਤਰ੍ਹਾਂ ਸਿਸਕ ਸਿਸਕ ਕੇ ਰੋਂਦਾ ਵੇਖਿਆ। ਕਰੋ ਸਵਾਲ ਕਿਹੜੀ ਜਗ੍ਹਾ 'ਤੇ ਜਿਹੜਾ ਸਲਾਰ ਐਲਾਨ ਕਰਕੇ ਆਖਿਆ ਨਾ, ਸਾਹਮਣੇ ਹੁਸੈਨ ਦੀ ਕੈਦਣ ਧੀ ਦੀ ਕਬਰ, ਉਹ ਮਾਸੂਮਾਂ ਦੀ ਮਜ਼ਾਰ 'ਤੇ ਕੋਈ ਐਸਾ ਮੰਜ਼ਰ ਆਉਂਦਾ, ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਤਨੀ ਹੰਝੂ ਆਉਂਦੀਆਂ, ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਅਤੇ ਰੱਬ ਜਾਣੇ ਕਿੱਥੋਂ ਆਉਂਦੀਆਂ। ਔਰ ਮੇਰੇ ਮੌਲਾ ਦਾ ਫਰਮਾਨ ਹੀ, ਹੁਣ ਤਾਂ ਮਾਹੌਲ ਹੀ ਬਦਲ ਗਿਆ ਨਾ, ਮੇਰੇ ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਕਰਬਲਾ ਦੇ ਮੈਦਾਨ ਨਹੀਂ, ਕਰਬਲਾ ਜਾਵੇ ਅਤੇ ਕਰਬਲਾ 'ਚ ਹੱਸੇ ਨਹੀਂ, ਜਿਤਨੇ ਦਿਨ ਕਰਬਲਾ ਰਾਵੇਂ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੇ ਵਾਲਾਂ 'ਚ ਕੰਘੀ ਨਾ ਦੇਵੇਂ। ਜਿਸ ਬੰਦੇ ਦੇ ਦਿਲ 'ਚ ਦਰਦ ਹੈ ਨਾ ਸ਼ਹੀਦਾਂ ਦੇ ਉਜੜਨ ਦਾ, ਇਹ ਛੱਟੇ ਇਮਾਮ ਦੇ ਫਰਮਾਨ 'ਤੇ ਉਸ ਬੰਦੇ ਦੀ ਬੇਸਾਖਤ ਹੈ ਨਿਕਲ ਸੀ। ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਹੀ ਇੱਕ ਵਕਤ ਆ ਸੀ, ਲੋਕ ਸਾਡੀ ਜ਼ਿਆਰਤ 'ਤੇਵੇਂ ਆਸਣ ਜਿਵੇਂ ਕੋਈ ਤਫਰੀਹ 'ਤੇ ਆਉਂਦਾ, ਕੋਈ ਕਿਆ ਜਾਣੇ ਕਿ ਕਰਬਲਾ ਦੀ ਜ਼ਵਾਰੀ ਦਾ, ਸ਼ਾਮ ਦੀ ਜ਼ਵਾਰੀ ਦਾ ਕਿਆ ਰਾਜ਼ ਹੈ, ਕੋਈ ਕਿਆ ਜਾਣੇ। ਹੁਣ ਮੇਰੇ ਵਾਲੇ ਪਾਸੇ ਵਿਖਿਆ ਹੈ, ਸੈਣ ਦੀ ਜ਼ਰੀ ਦੇ ਬਾਹਰੋਂ ਬਾਰਵੇਂ ਇਮਾਮ ਦਾ ਇੱਕ ਸਲਾਮ ਲਿਖਿਆ ਖਲੋਤਾ ਹੀ, ਸਾਡੇ ਨਾਲ ਮੌਲੀ ਸਾਹਿਬਾਂ ਨੂੰ ਨਾ ਫਿਰ ਤਰਜਮਾ ਕਰਕੇ ਉਹ ਜ਼ਾਇਰੀਨ ਨੂੰ ਸੁਣਾਇਆ, ਉੱਥੇ ਫਿਰ ਸਾਨੂੰ ਲੋਕ ਸੰਭਾਲਣੇ ਔਖੇ ਹੋ ਗਏ, ਕਿੰਨਾ ਮਾਤਮੀਆਂ, ਇਤਨਾ ਮਾਤਮ ਕੀਤਾ, ਉਹਨਾਂ ਦੇ ਮੂੰਹ ਦਾ ਖੂਨ ਉਹਨਾਂ ਦੇ ਕੱਪੜਿਆਂ 'ਤੇ ਆ ਗਿਆ। ਟੈਕਸ ਲਾ ਲਿਓ, ਹੱਕ ਕਿਵੇਂ ਬਣਦਾ, ਸਲਾਮ ਤੋਂ ਬਾਅਦ ਮੈਂ ਨੱਗੇ ਪੜਨ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਨਾ ਪਵੇ। ਤੇਰਾ ਔਰ ਮੇਰਾ ਬਾਰਵਾਂ ਇਮਾਮ ਪਿਆ ਫਰਮਾਇੰਦਾ, ਮੇਰਾ ਸਲਾਮ ਹੋਵੇ ਸ਼ਾਮ ਦੀ ਉਸ ਕੰਮ ਸਿਨ ਕੈਦਣ 'ਤੇ, ਜਹਿੰਦੇ ਦੁਰਾਂ ਦੇ ਕੁੰਡੇ ਬਾਂਦਾਂ ਨੂੰ ਦੁਰ ਲਹਿ ਗਏ। ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ, ਇਹਨੇ ਹੱਕ ਬਣਦਾ, ਇਹਨੇ ਹੱਕ ਬਣਦਾ ਮਾਸੂਮਾਂ ਦੇ ਦਰਦਾਂ 'ਤੇ, ਸ਼ਰਮ ਨਹੀਂ ਕਰਨੀ ਭਾਈ, ਅੱਜ ਰੋਵਣਾ ਹੈ ਮਾਸੂਮਾਂ ਦੇ ਦਰਦਾਂ 'ਤੇ। ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ, ਚਲੋ ਮੈਂ ਬਾਰਵੇਂ ਇਮਾਮ ਦਾ ਇੱਕ ਹੋਰ ਸਲਾਮ ਪੜ੍ਹ ਦੇਣਾ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਅਜੇ ਤੱਕ ਇਬਾਦਤ 'ਤੇ ਸ਼ਾਮਿਲ ਨਹੀਂ ਹੋ ਸਕਿਆ। ਬਾਰਵੇਂ ਇਮਾਮ ਫਰਮਾਇੰਦੇ ਨੇ, ਮੇਰਾ ਸਲਾਮ ਹੋਵੇ ਸ਼ਾਮ ਦੀ ਉਸ ਕੰਮ ਸਿਨ ਕੈਦਣ 'ਤੇ, ਜਿਸ ਅੱਖਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਪਿਓ ਦੀ ਸ਼ਾਹ ਰੱਖਦੇ। ਉਹ ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ, ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ। ਸਾਰੇ ਜਾਣਦੇ ਹੋ, ਬਜ਼ੁਰਗ ਬੈਠੇ ਹੋ, ਜਵਾਨ ਬੈਠੇ ਹੋ, ਬਾਜ਼ਾਰੇ ਸ਼ਾਮ ਵਿੱਚ ਹਰ ਬੀਬੀ ਦੇ ਹੱਥ ਇੰਜ ਬੱਧੇ ਹੋ। ਜਾਬਿਰ ਸ਼ਾਹ ਜੀ, ਮੈਂ ਇੱਕ ਇਸ਼ਾਰਾ ਕਰਨ ਲੱਗਾ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਮਾਤਮੀ ਹੈ ਨਾ, ਬੇਸਾਖਤ ਹੈ ਕਰ ਸੀ, ਮਗਰ ਮਾਸੂਮਾਂ ਦੇ ਗੱਲ ਜਿਹੜੀ ਰੱਸੀ ਆਈ ਨਾ, ਉਹ ਇਸ ਅੰਦਾਜ਼ ਦੇ ਨਾਲ, ਆ ਜ਼ਮਾਨਾ ਸੀ ਤੈਨੂੰ ਦੱਸੀ ਅਸੀਂ ਕਿਉਂ ਰੋਂਦੇ ਹਾਂ। ਉਲਮਾ ਲਿਖਦੇ ਨੇ, ਇਸ ਰੱਸੀ ਚਿਤਨਾ ਤਨਾਓ ਹਾ, 1545 ਮੀਲ 'ਚ ਮਾਸੂਮਾਂ ਦੀ ਗਰਦਨ ਇੱਥੇ ਰਹੀ।
رو رو کے آ دیے سجاد رسی اتنی تنگ ہے میرا سا نہیں نکل. او میں بسم اللہ کراں, میں بسم اللہ کراں, جتھا میری نگاہ انشاءاللہ برداشت کر لو. اور اے جڑی رسی اگاں ودی ہوئی آئی اے انج میری سین دے ہتھ وچ آئی. بازار شام وچ پتھر لگے ساریاں نوں مگر زخمی ڈھیر سین معصوما ہوئے. کرو سوال, پتھر لگے ساریاں نوں سین معصوما ڈھیر زخمی کیوں ہوئے؟ بی بی ڈھیر زخمی تاں ہوئے بازار وچ ہر بی بی سر جھکا کے پتھر جھلین, سین معصوما سر چا کے پتھر. چھتاں تے عورتاں نوں آدی اے نہ مارو اے مبہلے علی زہرا دیاں دی, نہ مارو اے علی دیاں دی. بس تھوڑی محبت نوں میں زیادہ نازماواں, تسی وین سننا چاہندے ہو میں تانوں وین سنا دینا. تھوڑا جہا بھائی جان آواز ودھا دیوے, معصوماں دے وین ودے تے سہن پیا دین. معصوماں کیوں رونی ہے؟ رو کے پیا دی پھوپھی اماں کوئی وس لگدا ہی تلا, ایک وار مینوں بابا ملا. سہنا دن معصوما کتھے ہی بابا, تھک گئے ہو تو کوئی گلا نہیں. معصوما رو کے پیا دن بابا خواب وچ ملن آیا ہے تے بابے ارادہ کیتا ہے میں گل وچ بہی پاواں تے میں آگ بیٹیاں بابا میرے گل وچ بہی نہ پویا ہے میرے کان بہوں زخم. کوئی وس لگدا ہی تلا, ایک وار مین بابا ملا. سین رو کے پیا دن معصوما تو دعا کر, اللہ یتیم دی دعا رد نہیں کریں دا. الیسگر دی بھین دے ہتھاں دیاں کسنیاں چو رت وہ پئی جڑا میری سین رسیاں چوکھے دعا دے ہاتھ بنائے تے رو کے پیا دی یا ربا بے حق جدت فاطمہ تو زہرا, اللہ میری دادی بطول دے زخمی پاسے دا واسطے ایک وار مین بابا ملا. ایسے سیانے بندیاں چ اگلا جملہ میں زور لا کے نہ پڑساں, جملہ دسے سی کہندے دل وچ قبر حسین ہے ظالم آد ہے سجاد کون روندی ہے؟ سید آدھے جن ماریا بہو نے, آدھے جلدی کر بہن نو چپ کرا. سید آدھے سار مل جاوے وقت نہ روسی. ظالم آدھے تو ضمانت دینے سار مل جاوے وقت نہ روسی. سید بے پاسے منہ کر کے آدھے ہاں میں ضمانت دینا نہ ہوسی. دلوں دعا نکلی ہے بھائی جنہ ہے کیتی ہے نہ روسی. ہل گئی شام دی نگری جدہ سجاد دے کڑیاں لے ہتھاں تے بابے دا سیر آیا ہے تے رو کے پیا دے بابا, بابا اکھی کھول پتر ملن آئے. حسین بادشاہ دی اکھاں کھلیاں, 24 سالاں دے پتر دی چٹی داڑھی نظر آئی. سید آدھے ہیں سجاد جوانی اچ ضعیف ہو گئے ہیں. سجاد آدھے نہیں بابا ویلا یاد کاری, 61 ہجری آئی, 10 محرم آئی, علی اکبر رین چھوڑی آئی. بابا تساں لاش چاون گئے ہو تو تہاڈی داڑھی کالی آئی, جڑا لاش چا کے ولے ہو تہاڈی داڑھی دا رنگ تبدیل آئی. شالے پہلا وین میں سمجھا لوا ماتمی دے جگر وچ ہائے آوے. ہن میرے والے پاسے ویکھیا تے اوکھی دعا ذہن وچ رکھ پویا ہے, سید آدھے میری مجبوری ہے میں جوان پتر دے سینے چ پھل برچھی دا کڈیا ہا. ایویں باپے دے منہ تے منہ رکھ کے نہ سجاد آدھے بابا اپنی مجبوری دسی آئی, آ میری مجبوری سن لے. ڈٹھی ماں ٹر دی بے غیرت وچ میری اکھیاں رنگ بدلائے سید آدھے ڈٹھے نچ دے قاتل ہائے غریبی. اہلی اکبر دے گئیے غیرت جگر رنو کھائے جگر سنبھالو تے میں اگلا لفظ آکھاں. بابے دے منہ تے منہ رکھیا دے ڈٹھا دا جلوٹیندا. شالا اگلا وین میں پڑھ لوا تھوڑے ذہن جا مل جاوے. تر پئیے معصوما سجا دادا من ہلا کیا دیے منت لا بابے دا سر میری جھولی اچ رکھ چا ہتھاں تے سر چائے. پہلا وین کر کیا دیے بابا اکھاں کھول تیرے بعد مٹیاں تے سمدی رہیاں. اگلا وین کر کیا دیے بابا اکھاں کھول سانو کھوڑیا نال بھجایا نے. اگلا وین کر کیا دیے بابا اکھاں کھول تیرے سجاد نو بہو مارے آنے. اگلا وین کر کیا دیے بابا اکھاں کھول سن ترے ترے دی پانی نین دینے. ہن میں ویکھ سا کیڑا شی ہے جڑا ہاتھ رکھ دے تے ماتم نہیں کرے نا. آخری وین یو جیا کی تے شام دی نگری ہل گئی ہے. رو کیا دیے اکھاں کھول تھی 4 سال آئی
ਚਪੁੜੜੀ ਹੋ ਗਏ ਪਾਪੇ ਦੇ ਮੂੰਹ ਤੇ ਮੋਰਾ ਕਿਆ ਦੀਏ ਰੁੱਖ ਸਾਰ ਗਵਾ ਹੇ ਨਾ ਧੀ ਤੇਰੀ ਦੇ ਉਹ ਜਿਹੜੇ ਸ਼ਾਮੀ ਅਜ਼ਲ ਮਕਮਾਏ ਪਹਿਲੇ ਦੁਰ ਲਾਹੇ ਉਹ ਵਤ ਚਾਦਰਾਂ ਲੁੱਟੀਆਂ ਪਿੱਛੇ ਖੈਮੇ ਆ ਇੰਜ ਨਹੀਂ ਤਰਾਏ ਜਮਾਤ ਦੀ ਉਸਾਨੀ ਹੈ ਮੇਰਾ ਦਿਲ ਕੋਈ ਬੰਦਾ ਖੁਸ਼ ਕਖ ਲੈ ਕੇ ਨਾ ਜਾਵੇ ਮਜਲਿਸ ਚੋਂ ਅਜ਼ਾਦਾਰੋ ਮੇਰੇ ਆਲੇ ਪਾਸੇ ਵਿਖਿਆ ਸਜਾਦ ਬਾਬੇ ਦਾ ਸਿਰ ਚ ਆਇਆ ਸਿਰ ਕੱਲਾ ਨਹੀਂ ਆਇਆ ਮਾਸੂਮਾਂ ਦਾ ਮਈਅਤ ਨਾਲ ਆਇਆ ਇਜਾਜ਼ਤ ਹੋਵੇ ਤੂੰ ਇੱਕ ਨੋਹੇ ਦਾ ਮਿਸਰਾ ਪੜਾ ਟੈਕਸ ਲਾ ਲਿਓ ਅੱਲਾ ਦੀ ਕਾਇਨਾਤ ਚ ਪਹਿਲਾ ਤੇ ਆਖਰੀ ਮੰਜ਼ਰ ਬਣਿਆ ਜਨਾਜ਼ਾ ਵੀ ਕੈਦਣ ਦਾ ਚਾਵਣ ਵਾਲਾ ਇਮਾਮ ਵੀ ਕੈਦੀ ਇਬਰਾਹੀਮ ਨਾਮੀ ਮੋਮੇ ਨੇ ਇੰਦੀਆਂ ਧੀਆਂ ਉਥਾਈਆਂ ਜਿੱਥਾਂ ਸਜਾਦ ਭੈਣ ਦੀ ਕਬਰ ਬਣਾਈਏ ਜੱਡਾ ਬਾਬੇ ਦੇ ਕੋਲ ਵਲੀਆਂ ਇਬਰਾਹੀਮ ਪੁੱਛੇ ਮੇਰੀ ਧੀ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਦੱਸਾ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਕਫਨ ਪਾਤੀ ਪਈ ਹੈ ਜਾਂ ਕੋਈ ਨਾ ਰੋ ਕੇ ਆਦੀਏ ਤੂੰ ਕਫਨ ਦਾ ਪੁੱਛਦਾ ਹੈ ਬਾਬਾ ਅਸਾਂ ਡਿੱਠੀਆਂ ਬੋਬੇ ਵਸੀਆਂ ਹੈ ਨਾ ਜਿਹੜੀ ਛੋਟੀ ਕੈਦਣ ਹੋਲ ਗਈ ਹੈ ਉਹਦੇ ਗੱਲ ਵਿੱਚ ਜਾ ਤਾਈ ਰਸੀਆਂ ਜਿਹੜੇ ਮਾਤਮੀ ਉਹ ਜਿਹੜਾ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰੋ ਜਿਹੜੇ ਮਾਤਮੀ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰੋ ਜਿਨ੍ਹਾਂ ਤੇ ਔਖੀ ਬਣੇ ਤੇ ਅਲਮ ਦੀ ਛਾਂ ਥੱਲੇ ਬਹਿੰਦੇ ਹੋ ਤੁਹਾਡੇ ਵੰਡੇ ਦਾ ਵੇਣ ਪਿਆ ਪੜਦਾ ਆਦੇ ਜਲਦੀ ਕਰ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਨੂੰ ਜਾ ਕੇ ਆਖ ਇਜਾਜ਼ਤ ਹੋਵੇ ਤੇ ਤੇਰੀਆਂ ਰੱਸੀਆਂ ਲਹਾਓ ਬੇਕਫਰ ਪਿਓ ਦੀ ਧੀ ਦਾ ਮਈਅਤ ਹਲਿਆ ਨਾ ਖੋਲੇ ਰੱਸੀਆਂ ਭੈਣ ਮੇਰੀ ਇਹ ਚਾਚੇ ਗੂੰਜ ਖਲੈ ਸਮੈ ਜਿਹੜਾ ਰਾਹ ਮਾਰਿਆ ਨੇ ਹਰ ਜ਼ੁਲਮ ਦੀ ਖਬਰ ਸੁਣ ਜੀ ਚਲੋ ਮੈਂ ਇੱਕ ਹੋਰ ਵੈਣ ਕਰ ਦੇਣਾ ਅਗਰ ਸਾਰੇ ਪੁਰਸਾ ਪੜੋ ਮੈਂ ਇੱਕ ਹੋਰ ਵੈਣ ਕਰ ਦੇਣਾ ਇਬਰਾਹੀਮ ਦੀਆਂ ਧੀਆਂ ਟੁਰ ਪਈਆਂ ਮਾਸੂਮਾਂ ਦੇ ਕੋਲ ਆਈਆਂ ਹੱਥ ਬਣ ਕੇ ਆਦੀਆਂ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਦੱਸਾ ਤੇਰਾ ਚਿਹਰਾ ਕਿਉਂ ਜ਼ਖਮੀ ਹੈ ਮਈਅਤ ਹਲਿਆ ਮੈਂ ਪਿਓ ਦੇ ਮੂੰਹ ਤੋਂ ਦੇ ਦੀ ਹਮ ਮੈਂ ਦੇ ਮੂੰਹ ਤੇ ਜ਼ੁਲਮ ਕਰਦੇ ਜਿੱਥਾਂ ਰਸਤੇ ਵਿੱਚ ਪੈਰਾਵਾ ਛਿੜਕਾ ਨਾਲ ਉਠਣ।